بردا برنیران هنانو سو بنای صاحب یمونگینار مشا پروٹ نو چوک موکس خلی واتیم نکی لیکن افسوس چوک خنتا وٹ واڑے وا اینه چی و پارڑ کی نکا چوک خل صاحب نی تو پاتا ویس کنا اس کو شاہینے کے چوک کس خلی واتیم خلق نی چوک کے خلے رہنا توفق کے پھلے رہیا نہیں صاحب توفق کن تو نہیں وہ دے جرات اف کے کرے ہم پورے توفق کی السلام علیکم وعلیکم السلام خیریت جو ٹھیک ٹھاک علی محمد خیریت ٹھیک ٹھاک خیریت ٹھیک ٹھاک جامع سلیم احمد بسو صدا ننو داڑے مونجاسو ایلم اینا مونجا اینا مورکن کی بتانوٹ ای کہہ رہے تینا پیسہ تھے کہ بس نوٹ دا مہنگائی بلدا پیسہ ادا دا مہنگائی کھلا کی نہیں خالی لیکن تو اف گنو کرے نستے نہیں مہنگائی ننے بالکل گنو کرے نہیں پیسہ نن تو ٹکا صف اینا مہنگائی نا ذمہ ہفتہ نوٹ ای تینا پیسہ تے خواہ دا پیٹرول دا سی ہر اندہ مہنگائی ہے بگو ننم ہر کسان علین تفنتا داسا ہرکسان حلق تو چھٹا ہی تے خنیسہ تینڑ سی خنیسہ پیٹرول خنیسہ مہنگائی خنیسہ انتسیان جوڑ مری رہا دا مہنگائی ننے کرنے فریشان دا کنا باڈی گاٹے ششتو مرنگٹی دا مسلمانے یہ روپی استی تیروڑ دا سا ای تینا پیسہ تے حلے ویانی ہوشے تینا ہندہ تے خق ہوش کنا ہنداٹے مہنگائی ننے پریشان کرے نہیں مہنگائی کی پریشان کرے نے بڑا ننے پیسہ تفیس انتے بلا ہنو نی زورا کس علم نن بے وسندہ مہنگائی ننے پریشان کرے نہیں نما حق کے ننیا مہنگائی یہ خنے ری پیسہ ہچ بچہ پک اف کرانگا تین بہانا کپ مہنگائی نا کنا پیسہ تے ایت تے جمعہ سیرٹ کنیا نی بفا ای کوشش کیوا نما اللہ آسانی اس کے کسرت مسیح تینا علم تے خنتے ڈبا نما حق کے ننیا دیکھ مہنگائی فریشان کرے نہیں ٹھیک کے یار جان ٹھیک کے ایرا ہفتہ نیا بفر ہے بڑا کنا پیسہ تے تیار تے خس دا پاپیس افق ایرا ہفتہ پینے لے گنے بڑا سورنگا ملے پر اڑنے ہو علم ہو علی محمد مسلمی کو جمعہ برتے نا انشاءاللہ پیسہ در اللہ مہربان سے صحیح ہے بڑا خدا حافظ ہاں صاحب پیسے سور کھانے میں تے ٹیم لنگڑی ہے نا تباہ مسو ہو علم نیکی تو پیسہ بھاز مرے برکان اراغا کے ایڑے وہ بندہ آگ برنگٹی ارے بار کو آئے نو کرے بلا قرضات ضرور ہلو یہ لازمی معاف کرو یہ ہفتہ ٹھیک ہے صحیح صحیح کا سر 30 دن ہے آئے نو یہ ہفتہ ٹھیک ہے ٹھیک صحیح وہ غریبہ تھا السلام علیکم وعلیکم السلام ابو خیر ڈبا ابا زور کا کھڑا خیر پھر وہ کرائی جو مسیدہ یا دولو مسیدہ لشکر دھالا والے ابا ایڈو مادوال کرنے تھا کنن ما چسٹافی زرن ایڈو یہ ابا لشکر حالوال کے جی خواجہ کے تو حوالے تھے نا سنگتا کے تو بوا دی خیری کرنا یازان اللہ والا تا خواجہ سرکس تینا لاری بیٹی کاروبارا ٹیم مسکول لنن ہنو آخر بڑھو میں آتا سامو پیسہ آتے ہم کدھر رہیں گا نہیں ہنو دا سنگتا تینو افیروں پیارا کان یار ماں دانو پیسہ تے ہمارے رنگن تین لشکر کرے باز تنگ کرے رہنے بین تے تنگ کرے رہنے آخر مجبور مسلم کرائیں تم افیروں سنگتا دا سبا سنا آبادیا پہ سلام پہ خیر خدا خیر کے سبا بڑھو جوڑ سکڑا سنگتا گھر رہا بویا دوا جی ابا ایت تینا وادے ابا آواتے خیر ابا اللہ تینا خوش حرکس تینا جگہ غریبی یا
یار واپا تا ہمو حالا والے بیگوس ہمو اچا تے ہر کن ہے سن تو نن ہنان ہم افتی ڈی ہنو سمجھو پدا ہنان ہم مال نن آگ کت گڑاستا کھس کا گڑا اوڑی ایڈی ٹی بس ہنا غریبی ٹی دس طولو کا سن نمی اللہ حیث نما سلام خیر خدا خیر کیا با جوڑ اس کا کرا اس پہ خیر ٹھیک ٹھاک الحمدللہ اللہ احسان شکر مہربانی ارے نی دنا کاٹ ما بھوما ما سڑو کس نی خریدا پیمانتے کی چاہے ضرورت ہو جی ہوگا تھے محمد مراد ادا بشخیس نن بگر دیران چاہان نمی حالوار کرے نن بلوچینا نن حق کے وقتی کے واسی کے چاہان دیرت تک گڑا حالوار کے علم دا مانگائی ننے کرنے گلو نن مسنون فریشان ننے بشخیز یا نن حالوار لے وان سب نن چاہے سنون نے دیرے سنون نمے کی وقتی اللہ دا مہنگائی کرائی لوں یار چاہ کھلے پریشان کرنے کرائی لوں کل دنیا پریشان کرنے سنی پریشان کی سزا کھلے نہ پریشان کرنے مہنگائی نہ بچا کل پریشان کرائی لوں ممت کی علم نی بسوس جوان کریس پر مہنگائی حداں گدرے گانی نن تو داسا اسی روپیہ سفیلو نن نسخانی ڈی ہنانون اسیڈ مہنگائی ننے کرے نے ختم ایلو نن بے وسن ہنو تو سنن ہوری مٹی ادا کرنو باور کرے علم نے ای ناشتہ کرے نوٹ نہ یار محمد کرے لنگڑیا صفا کنا اس لڑزیں گے کنا علم مہنگائی ننے کرے نے ختم نن نتر کے حیرانو کہ انا کا نتے ہلے علم نی آجان دا کروڑ پتیا بندر کی نی دون ہو گئی چیز نوتا کی دا نن دا ایلو غریبہ کنت کرو نا دا حالت ہنو نے ہنو کے خنیرے حالت مہنگائی ننے تو صفا فریشان کرے اتاو تو آجان ٹھیک ہے مہنگائی سے ارگڑا کھولنا زیادہ لیکن دا سہت خبر کی دا کنانا پیسہ کا مونے راگی تیسا تا یہ تیسا کنے جواب کیسا ہمارا کیسے علم جواب ای کپر نے کنا علم اس ہی دا دیکھ مہنگائی ننے فریشان کرے نہیں یارزان ہوئی تھوڑے مہنگا یارے کنا علم لیکن ای تیرا پیسہ کا علم ہرے بھیا نے ورک کرے تاریخ سیتے اس تاریخ سیتے بلتا بس پیسہ ہرے وکا بھیا نے انہوں نے پر خالی علم نے پیسہ ہلوئی ہے گڑا ہن وزیر اعظم اٹک مہنگائی وہ بڑے آئی فین ننران کا اندازہ غریبک یارجان ہوچاتے مارے کنا کھلے دریس نی ہر سا قیمت کرے سفید دریس واپار کرے او داسا وزیر اعظم تو کنا چنی کو بس وزیر اعظم ہماری خواہی کی بتا یارجان ای تینا پیسہ کا تیلوم نہیں آنی خواہی بتا ہی نے وزیر اعظم خواہی ونے پے کر سے ہم خواہی میں علم نہیں ہن تیرا پیسہ تی وزیر اعظم نٹک ہن گٹڑی دے تک دا مہنگائی کرے مہنگائی خنی سے مرے ای رنگ نے تبنی نے سی ہلوئی نے بورا ہلوئی نے نت ہلوئی نے نما کے نران کانی لو نہیں علم وزیر اعظم نہ نہیں کرنے پاسے وزیر اعظم کے کاو ای اوٹوان پاو دیو نے پاو پا بھائی نہیں انتنا پیسہ کرے تی سوس انتنا پیسہ کرے خواہی سے کنا پیسہ تو نیا خواہی بتا اگر وزیر اعظم مہنگائی کرے نے حساب کتاب کرے نے تو وہ کرے نہیں کرے علم ای تیرا پیسہ تی حرارت نیا خواہی میں علم نم کنے آشیر ہوئی نم ہمبو اونا گٹڑی حلبو کے او مہنگائی کرے کھلے نسخان دی شاہانی غریب امیر کھل ہو گئے رہتا مہنگائی وہ کرے نہیں تو قتل ڈاک مہنگائی مطلب کہ نا پیسہ دی میں ٹیم آفے ٹھتی سٹھنی یا جان کرائی جو مرک نہ دا کرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمانے کہ آخر زمانہ مرو ہر کس پریشان مرو انتے وزیر اعظم کرے برا فک نہ عملہ جندنا ہنو کرائی لم مرک نہ دا آخر زمانہ نہ نشانی ہننا دی کرائی لم دا گڑا پو مگو دا گڑائی علم نہ ہی تا بالکل صحیح ہو اس طرح ہی تو صحیح ہو پردہ وزیر اعظم بلا تما کدا ملک سجو تباہ کرے عرب کان نندس عرب کان نن ہنا نسخان ٹھی اسی گڑا ارزان فق اسی گڑا غریب ہلن کپ کولن کپ انتس کے ویلو نی پارن نہ ہیتا کھل سونا ہی دادے کہ دا مہنگائی تے کھلے وہ کرے اگر وہ جوان مسکدا غریبات کھلے نوکری اس سکا تو ہر کس تیرا گزاراس کرے گا علم نہ ہیتا کھل صحیح ہی دادے کہ پھگئی ہی نہ تینا پیسہ تے وزیر اعظمان ہٹا
इल्म ओणारी वजीर आजम पैसा ने आयनो ख्वाई के ने फग ख्वाई के ई पैसा तेना नया ख्वाई में अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। इल्म जोड़ तौबा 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 दा महंगाई तौबा तौबा। अदा खैर बसनो रे यार जाना इलम दा बंगा बसनु कने आ पैसा लिंकी वजीर आजम हन्ना खो महंगाई इस करे ने ई अरंग दफ्त पैसे थी अदा बिल्कुल वो इने सही दा बेवस वजीर आजम अम पैसा लिखी वो काय तेरा पैसा थे वजीर आजमान हले भला मुल्क ना वो दे महंगाई ये वो करे नहीं काय ओड़ा ख्वाहे था आओ बाबा न नरंग तेंते अदा यार मोहम्मद वो तेरा पैसा काय वजीर आजम हले कि ई पैसा दे बस ई चंद दे रन हले इलम ना पैसा मचिटो ना ते तिवा अगा असुर मतलब तो दा किलाशिनी ना नीदर ही रख दा कुबेरी जी किलाशी ने मकी हुई नहीं पैसे जरूरत है पैसा इलम ना पैसा की हुरी व खाल दी पंच दे सबीर कर असुर की पैसा मतलब नेम कीमता कना किलाशिनी दरनी अदा ठीक है पंच देश का योरे व अगर पैसा आते तो ठीक है पैसे देते में नेम कीमत आई ना किलाशी ने देव इलम बिल्कुल नहीं दरनी चाह सकते पंजेस का पैसे तो ठीक है तो किलाशी ना आई वो तो अता क्लास ने देखिया ने नेम कीमत करा मोने रंगे से करा इल्म ना मोने वजीर आजम आते व ना पैसा बाजू इलम इतनी कपरता ओ एतु तो इल्म दस दादा की नहीं वजीर आजम ना प्रेयर देंगे टू वजीर आजम का पैसे ठीक है तिताओ और वल्दा ही पैसा गाते कि बस वापस हन इंपर उठा पारेगा ट्यून नहीं इलम बिल्कुल अगर वो के पैसे देते ने इते ना इलम हाजिर उठ ई तू सुनी ना कपरते ना इलम अदा यार चलता सही तुम कार ठीक है वापस ये कि वल्दा बस सुनन और पैसा हरे ना कार ठीक है इल्म खाली इल्म पर मशवरे मार को अदा से ये मिला ठिया नुमा अल्लाह को मंगने बा जरा जान ये मिला ठिया नुमा अल्लाह को मंगने देखिए पैसा दे होरे पैंदे इसके बोरे ने दबाओ अल्लाह गंज के पैसा बाज मरे नु फ्रेश हम फबो दा महंगाई मच सस्ता मत हर किड़ा नु के मरे हर किड़ा बाज मरे मच तेरे फ्रेश हम कपबो नु साहेब दशश तुमा कराची दूसरी सरी सुट बार सुट कंगे का पैसा सोरे से हमार कैसे इलु नी रकम खल खाना न हो कान हर रिश्तेदार धुरक गिरा दा गरीब हदर आओ कना ख्वाजा महंगाई ये दा गरीब बना मच हाजिर खंदे ठकावते होते दा ने गरीब सरी थोड़ा कसूर फो मिस्किन मत क्या नन तो फास से गए गरीब अते ने कि लाजमी दे नहीं आओ बा और वे कि तो बस वो अल्लाह खैर करते हुए अल्लाह मदद दे ठीक है कोशिश के सना गरीब खंदे अंदे एकदम मिस्कीन सरी बारिश हुई दादे 5 रुपये मरे खुदा खलेदा मांगा ये नने चट करेदा अदा मुसु जुमाने थे पूरा मस कौल करारंग ने पूरा मसो पैसा करा दो दासा इलु हमो नी हमो ई हमो महंगाई पैसा अरा काम बस ओ बेमुराद डाकी खले ने कि पैसा तिनिंग ना नियत अरे या afne इलुम डाकी वजीर आजम खलक महंगाई ये बड़े आए फेने पैसा अरा काम बरे अरे ना छोड़ कने दासान तपासनी अल्लाह ना छोड़ वजीर आजम न महंगाई ये बड़ा है फेनी नी पंच दिया पता बरक ने पैसे मतलब दा तू फंगे कना दर इन के नमक की न उड़े खड मरे बेमुराद कुंगुस्ता नी मगे वजीर आजम कुंगतांग जन वजीर आजम महंगाई करे कि नी पैसे ती फे सकने मगे वजीर आजम कुंगतान कुंगुस्ता ना छोड़ नी
ادا نہ چھوڑے تینا الے اٹکسرے تینا ادا پندیاں پدا برتینا پیسہ تی درہین زیادہ ہیت کپ پیسہ مت دا تو فنگے درک ارے بے مراد پنچ دیا پد بلا خزانس کشی سکنے تے سند واللہ بسوڑ کنا ذرے تیار تخیس ایلو جاسا نیہنک پندیاں پدا بر پیسہ بھازا مرے ٹھیک کے داسا اننگا ٹوٹ پنچ دیا پد بسوڑ ذرے تنا پائے بھاز جاسا خیر بشاڑے نیند کے کرسیاں توسو صاحب صوبانا جک سلیسر دم دریں گا مچ کرسی ہے تولم ایلو کرسیاں توسو تنخواہ نے کھل پھوک مرے رہا گڑا نا مرضی تو لے جا جھک سلیس صاحب کنے تو بھائی تول پر السلام علیکم شاہ بھائی اوان تالے بڑو جون اس پہ خیر خرید کے تکڑائی خیر پریشان سلو گوز علی مان نان دوٹین پریشان ہوں پیسہ تا عمر کرے سبا نہیں شان نی پیسہ کے پریشان اس پیسہ سر باز مرے چورت خل پر علم ہمت کر پیسہ شان نی غم کپ پر ایدہ سا کاوا یار موداں پیسہ تے و نی سر کے ویدم علی مامن علم مر ہمت کر شان نی غم کپ پر لیکن بے گئیس کا پیسہ بریک علم ٹھیک ہے بس ہمت کر شان نی غم کپ پر ای کاوا لیکن پیسہ تے و بھرے و صاحب کنے کارے مسئیں 5 منٹ اٹکاو کرے گی دورے کرے نا توفہ کے تخ توفہ مرے کارے میں تک کسر اٹھا آئین زوبر ادا زوبرے نے تو تنخانہ بلے حفظ ہے خدا خلیدہ باڈی گھاٹے ارانگ ہنا دا گمس جنت تو ہنا تو فنکے ادھرے خلیب نمبر ہے تو ہرک گراڑے کے دا اڑے جلو ٹراڑے کس ہاں نکنا تو فنگے دے سے گڑا کھٹک کیس تنخواہ تا مونٹی تو فنگے درے نس نی خبر افاق دا کروڑ اس تو فنگ خنک نا تنخواہ پورا 600 دنیا نا قرضدار اٹھ قرضداتے تیروئیے چلو دا سا نی نر رے یہ حریف نے کراڑس کا نی نر رس السلام علیکم
وعلیکم السلام علی محمد ایلو بسم اللہ خیر تکڑا خیریت بڑو تکڑا خیر پریشان سلو بوس ایلو پریشانی نہ دا ہی تسے باڈی گارڈ تو فنکے ہفے نے نرانے ہنانے آواز دا ہمارو باڈی گارڈ سے کہ خواجہ نہ تو فکیا فک نہ رکھ باڈی گارڈ خواجہ تے کے جانے تیرے دا شوم ہمارو سٹے کے فی تو فکے نہ رانی یعنی آخر جن نے بے حالو سٹوس ایلوم حال کنیٹی بھازے ہی دادے کہ ہنینا درختے گڑا ہرکت ڈھوکس خرک ٹھیک ہے دا اوہت کھلا جوانے دا برائی والا وسائد تے دا خانین مف کس کنے دا خرے مف کس بیٹھی نے چلو ٹھیک ہے نے تو ہنتز مس صحیح مس کنا کرے پیسہ تا ہی تے کدا سا ای ہمو توفنگے نیک اللہ سٹ ہمو کنا باڈی گارڈ شوم توفنگے فے نرہ ہنا کنیان ای دا سا سلو کڑھنا درختہ دنوا دیرس خدا ہتے تیفتا چوا کرے دا نا نیت تڑی پیسہ تنی ngaf نی کرے دا سا سدھا طریقڑ پیسہ تفیس ہے دا سا کرے کاوا گاڑی سے تیوا درختہ تنے ماسان کا شیو دیو ہے درختہ کھل مسنو لاش دروس نی اما کروستا دیو جوڑ کے ویانتا پاٹ ماٹ ہوشنگ کی کاریم تیرا سودا کرنے کی کاریم تیرا چاہی ہمر کی کیفتا بریوا ماسان کا شیوا علم حفیوا کاوتا علی محمد نی تکلیف اس کر ہمو باڈی گاٹے کنا پٹا ہٹک 5 لکھ روپے نے انعام پینے تیوا اڑی شوم جائی پاسا یا ریفین ٹوس کنے دلا ستی ننگا ٹوس نی اما ریفی وئی نی باڈی گارڈ ہلتا دی دنیا نا پیسہ تیلو میں تینا تیوا یا نی پیسہ نا انت پاسا ہننا دے کنا دوٹی شاسی ٹھیک ہے ای کاوا باڈی کاٹے نے ہلے و اتنا مونا پیسہ تم ہلے ویا نے دا 5 لکھے ہلے ویا نے واللہ کرے دانگیں کپیس دانگیں گا ٹلے پروڑنے ٹھیک ہے نی امبلے ہٹک پیسہ آگنے اسی جاگہ مل لے رکھل ٹھیک ہے ای کاوا دا باڈی کاٹے نے ہلے و ہتے و واللہ بہانہ کپیس بہانہ ٹلے پروڑنے صحیح ہے سمجھاز اچھا ہی اللہ حافظ بالکل اللہ حافظ ایلو نی کنا باڈی گارڈ ہے تو دوٹی شا پیسہ واللہ باز مرک اسی کئی دا باڈی گارڈ ہے سب خسیتے پیسہ باز مرے کنا ایلو ایلو خیرڑ بسنوس یار جان ای نے دا پانی کی بس سنوٹ کینے خبر ارے اف کی مہنگائی اخا زیادہ مت سنی اما خبر تا میتھو ننے تے مہنگائی چٹ کرے لا نی دوا پاری اب اندغی داخل پیسہ نہ نعمت نی اثر شاغانی مہنگائی ننے تباہ کرے نے اللہ نے نہ بابا نی مزاق نسخانی کا گڑا مخلوقاتا مالتے ہلکنو کنگنو ہچا تیتا ڈھگی تیتا خراس تیتا غریباتا ہردے بریلا نہ کرے بھروسہ بفق نی مسخرہ کرنے گٹی مسخرہ مہنگائی آسمان سر مسنی نہ تو اخا کی مہنگائی مرے نی اللہ گجتی سنی ایلو لکھاتا ہلکنو لکھنا مالے 50,000 آتی سنن دسا تا ہوٹل آتا برے نہ تولی نہ روپی استفانہ تا ہنو کنے نہ مہنگائی اسوانو نوی تا روپی جوڑ مفق نن بس سننی کہ ایسی اچھو سلے نہیں آنے کی نوی نرموں کا میری لنگار کروں اللہ نے جوان کرے نیمو ٹیم سے آباسو سے ہر گڑا بازس جیسا تا مہنگائی ہنو کرے نہ کاٹو میں فریشان کرے اسی گڑا حلو یفو بے انداز مہنگائی اللہ خیر کی اللہ جوان کی نہ تو دا حالتا کو نہ دا پا کے اچھس نہ ملی پک ہوچ اللہ کے ملو نہیں پر مہنگائی ہے لو علاوہ ہوچ نے ملا کا لکھا داسا 5 لکھ آتے 5 لکھ ہلو یفو
ہنّا کا مہنگائی مسنی ورنہ لنگا رہنا خو سلک پین بس این خوالا نا سرو کرک اللہ کے نوا برے موسم جو برابر مرے بس صحیح ہے دعا تیری جان اللہ مدد مہربانی اللہ مدد اللہ کارے میرے کرو پر مہنگائی دا ہاں سالے اناڑی لگی سگریٹ جو مزہ یار جان جان کنا چھٹا ارا سیٹ بس کے پیسہ خوے سگیان تھے کنے پیسہ تھا کنا تنخواہ بند کرے سس ہر قرضار بس گیا تھے پارے کے توفق کتنے بنو میں توفق کے اگر تس سکتا گڑا کم کے انت سلی سکے کنا تنخواہ تو بندی جو مس کے توفق کرفے نراٹ داسا دادے دیوے سبدا کے وے کنا زندگی تو سٹ مس خدا خلینے چل خچکنی اراغا بسوس علی محمد جو امس کے نی خننگاس نے تم کنے بلو کارے مسری اڑے چنگاش نے اندکار مسواکن تو تما علی محمد کارے امداد ہے کہ دا کلاشی کنے سودا کروئیے کنے پیسہ نہ بہت ضرورت ہے دا ٹھیما اڑے شاباز سے نے دینا خواجہ نہ توفق کے حرفس دسا سودا کیستے انتے بلا نیم قرضدار مسنو سن علی محمد واقعی کی قرضدار اٹھ کنے شش تو نے تنخواہ تھنے کنا تنخواہ بند کرے نے قرضدار مفر پہ نمر کے دا نا خیر اناٹیے دا توفق کے کنے ایدے و یار جانے سر کے وتے نا خیر کرے ہناٹیے علی محمد خانہ خراب دا عمل سادہ وید کرنے والے دا توفق کے یار جانے دا سامان اتنے اڑے اور تو زبان کرے نٹ کنے دا توفق کے اتے وہی نے سر کے و داٹی نا خیر دا کنا ہیتے حد تک وہ کرے پارے باڈی کاٹے ماتا ای نے لنگ ٹوٹ دا توفق کے دے وہ سر کے و علی محمد نیل چاوا کنے درست کرنے گا فیس کنا کسرا مور کر یا تو نیم تینا بلا یرفے سے بلا تو تم ایک دا سا نا ساہا نی دا توفق کے عزت تڑکنے تے دانے کی جوانے علی محمد مت کیس خدا خلے دا گنڈ کپے دا تو نر رہے نا کا وسی کے یار جانے حرف دا کنیا نران کا ایک نہیں ہو رے کریس نا انتظار ٹی چھار کپ چاہنا کن اڑے بے مراد مہنگائی ٹی دا خکچا کنے سا دا ذرے را گاتے سا انا کپ چاہتے ٹی تو کنگنو ذرے سا جو
دا महंगाई तो खनिस ई चा कुने हमर के पैसे इलुम कसे थे फरे चने वाम महंगाई खने ने पैसे रादी महंगाई हर टेमा खत्म मास खुले तवार करोड़ पैसा तिरसा है नोट बाडी गाटे हलकोश या तूफक के दरे यार जान ना वाला बेमुरादा बाडी काटे मेडाड़ दूध तफ करे न रहे ना या इलुम बाडी गाटे हलतनुस पैसा बड़ा मुश्किल है नहीं खनिस अरे दिया बाडी गाटे हलोस हमें ध्यान ने पैसे मिलो इलुम वो बाडी काटे नहीं हलेव हिले परते नी गिडास पैसा उरानुस या हुत्तनुस जर्रे कना तो शागस देना फिडटी ईदा सरंद ढलमा के ना बाडी काटना हिम्मत कनी बाडी गाटे हटक ना पैसा ने जिता मिले र ना पैसा ने जिता मिले र हिम्मत करनी बाडी गाटे हटक ठीक है नी कावाउद हलेव नी पैसा दे कना मुचकेस दा पानी गटूनी अगर कि पैसा दे मुचकत्तविस मुड़ा किरे यू नी ठेपना से लो तो अदा ठे में नी ज्यां कप नीन बाडी गाटे हटत ठीक है यूथ का हलेव नी कना पैसा दे मुचकेस छड़े दा मुसलमान ना बाटी पैसे पे हिचगिड़ाए तिपक दा महंगाई है खनिस छड़ो पैसा बाडी गाटे खुदा खलक गेड़े तू पंगे फे न रहे ना खुदा खले थे दा दरख्तुम कने हम बार सुने अरे दरख्त बार सुने इने केरे दा चाबुक कटरे नेम बार रिफी वहना दरख्ताम बार आओ अजल आओ नी बल्ला करा मोना बसुस आयो खत्म के छुट्टी फो बने अरे सदखई कना खलिंग नियान हन्ना खमुर्रे दुंकी रेलान बाल कनिंग मुर्रे कोने काठो में ना हिम्मत केस सबक खस्तीम ने जान के वल्ला नी दोनों कारेम कप्पा दा शैतान इतना इल्ले दा गंदा इतना इल्ले दा शरारत इतना इल्ले नी जवान सबक खते व बेया से उसने ने हंतस की लगे ने हया मरे कि नी सबक खास ने खुट्टी हफे के कंतो अड़े फिस्त ने कंतो हम जवाबी करे ने हजल सफे सके नी सुधरे पैसा नी हिदायत सुम फेस बस जालिम बस कैसे फेस करे दा सब बस तो ले घने दास तो बने वाला तुम कप्पिस दो भाई घने बस अबर कान देव ने यार जाना बश अदूठी घना बश दूठी ने हलकुटा बश बश कान देव ने यार जाना गिदरिंग आधा दादे बाड़ी काटने वाली मामा आधा बाड़ी काटने दाइले तकी ता तूफक ने वाली दासा कना सर रे तिखक दासा नाकारे में केव आओ दामस बाड़ी काटने हस्ते नरोया ने वाला दाना सिले दासा निकशानुस यार जान दार तो हन्नो तादीस करे नुट दा वायरट करे जाने ते खर्रुम करे नुट अली मामा जों करेस दादे कुट्टास जाने ते खर्रुम करेस लेकिन दा कुट्टे हमफ्ते की जवानस हरा के महंगाई बड़ा है फेनो ने खबर फक दुनिया ना गरीबा खुदकुशी करे नु महंगाई ना वजह था ने हिरक मिलेक था ने धीर मिलेक था
ہنّا مہنگائی برزا ہنانے آسمان سر مسونی غریبا تباہ مرنگٹی یار جان ہمیشہ نہ ننا خنینا کہ ننا زیا مشنا پھرنا پڑین کا مفق دا کرے کل ننا عملہ کو نندا سا اخص کی ہوگن پٹن دا مہنگائی کرے ختم مفق انتے کہ ننا جندم ظالمون نہ حلالے چانا نہ حرامے چانا اللہ وجان کرے نن خوار زارون نی دا سوچ کپیس کی دا مہنگائی ختم مرو خیر و خیراتات نن اللانون قبرستانہ دعات نن اللانون پیراتے کے ختم نن کپن نی پاکی نن امر آباد مرین ننا حال کرے دا کام پہ خراب مرک جوان مفق انتے کہ ننا عملاک جوان افس علم نی جوان و بازیت کرے بے شک ننا عملاک خراب و علم نن حرام و حلالٹی فرکپنا داسا ای نا ہی تاتے بنگوٹ ای داسا توبہ کرٹ لگاتے تینا ای کھلے سودا کیو ہمو تینا مخلوقنا پیسہ تی سنگتا تا کھلے خلاص کیو تینا لکھے آزاد کیوئی انتیک ایمانا بچفنگ ضروری ہے نیدا ہی تاتی کریس کنا خنگ ملنگار یار جان کنے بخشش کنے معاف کیس اتنا خواجہ توفہ کے 2017 سودا کرنے کی تینا تے کنے بشیرے کنے غلطی مس کنے داسا توبہ ادانے شابہ سے نی ہلالی اسسوس ہناس کنیا واپس بسوس نیا کلگڑا بشق داسا نما حقاتے انشاءاللہ مسجد چھار دے دی دا کھلے لیلام کرو تینا جانے لکھے خلاص کرو یار جان داسا کنے پیسے تفیسم اینا عمرو بر بڑی گاٹ اٹھ نا علم نا کنیا بھلو حق سے نی تینا تے بشخیز داسا اللہ کنے تیسی نے کروڑ سے تیوا کہ نی ہناس بسوس یار جان ای تو غداری کرے ٹھناٹ لیکن ای خوشیٹ بتا وٹھے کنے علی محمد ایس کنے داڑے زور سے سر کرے ای خوشیٹ بتا وٹھے جو مس کی داڑے بسوٹ کنا اسنا خنگ ملنگار چار عید بنگوٹ داسا کنے توبائی یار جان ای داسا نا عمرو بر باڈی گارڈ اٹھ غلام اٹھ نا با نا نی غلام افیس نی کنا الوادس کنا بچہ اس نی داسا یار جان نی کنے بشخیس ای نے باز دوزان اٹھ کنگون اٹھ ابا نیا کھل بشخو بچوں کنگو سے ہناس ولدا بسوس علی مامنا منتگارون نی حلق ہیز داسا نی کھل نیا معاف نیا کھل بشخان یار جان ای باز خوش مسوٹ کی نی ہدایت مسوس کسرا بسوس داسا ہمت کا کرزاتے کھل خلاص کا لخیتنا آزاد کرک انتے کی زندگی موتا ہچو اتبارف گام سے نام علی محمد نما بھاز مہربانی پھگا دا ڈغاتی کھلے سودا کیوا تینا علم تا ہنت کرز سرے کھلے تا خلاص کیوا تینا لکھے بند کپرا ہنتس کریٹ اللہ معاف کرو یک یار جان ارا بندخ کے توبہ کے بے شک کو رب بشخک علی محمد توبہ مغون سنا مریدات نصیب مریک ہر بندہ نصیب مفق بے شک کلوں بے شک ننگ کرین کل غون سنا مریدون دم دستگیر جیے دستگیر علی محمد تا توفن کنا علم انعام ملا نا پیسہ تیوے تیوہ نا حق کنیا کھلے داخت تکلیف کرن اڑتینا ہم افتی بشخیص ارادینا انشاءاللہ دا کھلے سودا کی و دا زمین دا باغ ما ختم کی و تینا جانے لکھے خلاص کی ویلو اللہ یار جان دا توفک کے دونوں کنے تسوس باقی باڈی گارڈ نہیں امر شتس تیوہ دوٹی تو داسا کرے شتس تیوہ تا توفنگنا وقت ہنا یار جان دا توفک کے نہیں کنے تسوس انام اٹھی نا باز مہربانی ای تینا کنڈان کہرے دا باڑی کاٹے نے تسڑتی باز مبارک مہربانی مرینے دا خیر مبارک باز مہربانی علی محمد باز مہربانی علی محمد علم بابو کاندا ڈغاتا سودائے خلین داسا کنے اسے منٹنا آرام بفق دافتا سودائے خلیق دا مخلوقنا کرزات ختم کین ننا لکھ خلاص مری داسا ہر مسلمان ننے تنگ کرے نے کرزاتے کی تینا دا زمین تے کی بابو کین تا سودا ہر مسلمان تینا پیسہ تھا فکائی
یار جان بے شک صحیح پاننگوس کاندہ سا ڈغات سودا کین مخلوق نہ قرضات کھلے ختم کین باز جوان ہوئی تذکرہ سلیم احمد کنا خواجہ دا سرائی مبو کان علی محمد انت حال حوالے حال خیر یار جان نہ پیسہ تیس نہ اکاؤنٹ ڈی شاغڑتا دسا نیچا نہ کاروبار چاہے ان کی کیسے کر نہ اکاؤنٹ ڈی نہ پیسہ بس علی محمد ٹھیک ٹھیک نہ مہربانی